شکر الحمدللہ کہ اللہ پاک نے جیڑھی عزت ݙتی ہے، لکھ ہے۔ کیونکہ والی میں ورزی تے پئی کھڑا، میں تہاکوں بندہ ݙکھینا، تساں ݙیکھسو حیران تھیسو کہ ݙیکھ گھنو۔ ویور، گنے والی ٹرالی آ ڳئی ہے، تیل پواوݨ ہے سامݨے۔ میں ایکوں ݙیکھ کے آکھے کیوں نہ گنا کھادا ونڄے۔ چھوہر واقعی وی بھنݨ ڳیا ودے، او سامݨے بھنݨ ڳیا ودے۔ پچھلے پاسوں جیڑھا چھوہر کھڑے، انگل سے ݙیکھ گھنو اے چھوہر۔ ایکوں میں آکھیا تے ہے بھئی گنا بھن اور ݙیکھو بھنیندے یا نہیں بھنیندا۔ ایں امید تے میں وی کھڑا تھیا، او تے چھت تے دیسی گنا، ہاں۔ اے ہک کوٹری دیسی امید ہے، بھن آسی۔ صبح صبح the time ہے، زبردست موسم، دھپ چٹکا صحیح نکلیا کھڑے۔ تے اساں اوں اپݨے جاہ تے، اوں مقام تے تہاکوں کل آکھیا ہاسے، ملسوں تہاکوں ایں جاہ تے۔ اتھائیں تہاکوں ملدے پئے، اتھائیں کھڑے۔ کل انشاءاللہ منگل دا ݙینہہ آخری ݙینہہ ہوسی، اتھاں لیسوں ختم، اس توں بعد اپݨا کوئی ٻیا کم کار تے ہورڑ ہائے تے۔ السلام علیکم ویور، اڄ میکوں تریجھا ݙیہاڑا ہے ایں سکوٹی دی چھت دے اُتے۔ شکر الحمدللہ کہ اللہ پاک نے جیڑھی عزت ݙتی ہے، لکھ ہے۔ کیونکہ والی میں ورزی تے پئی کھڑا، میں تہاکوں بندہ ݙکھینا، تساں ݙیکھسو حیران تھیسو کہ ݙیکھ گھنو۔ رب دا لکھ شکر ادا کریندا کہ میں ورزی تک کھڑا، کوئی کم تک نہیں کریندا کھڑا۔ ہک پابندی ہے، ضرور میں منینا، پابندی ہے، لیکن مالک دا شکر ہے میرے اُتے، والی اللہ دی رحمت ہے۔ جیڑھے حال اچ رکھے، انسان کوں راضی ہوݨا چاہیے۔ اے وی شودا انسان ہے۔ اے وی ہک انسان ہے جیڑھا ݙیکھ دھوڑ ٻہاری صفائی کریندا پئے۔ اللہ پاک نے میکوں والی عزت ݙتی ہے، شکر، شکر لکھ الحمدللہ کہ میں ول ورزی دے وچ کھڑا، باعزت طریقے نال ٻیٹھا، میکوں چیئر ملی ہوئی ہے باقاعدہ۔ اگر ٹھڈ لڳے تاں کمبل ملیا ہویا ہے سامݨے پئے چیئر دے اُتے۔ تے او ہے چیئر جیڑھی ٻہݨ والی ہے، پاݨی دی بوتل وی ہے۔ عزت الحمدللہ مالک ݙیوݨ والا ہے، لکھ لکھ شکرانہ ہے۔ بہرحال جیڑھے بندے تے میں ہݨ ݙٹھے نا، تے میں کنے کوں ہتھ لے، میں کہ میرا مالک میرا، حالانکہ ایندا کوئی تعلق نہیں تھا، صفائی ستھرائی دا کوئی تعلق نہیں، صرف اے تیل دی چھانڈی چھانڈی کریندے، جو قریب دا ہمسایہ ہیڈ کالو دا میراثی تھیندے، تیل دی چھانڈی دے وچ اودا ول جیڑھا تاں انہاں دا ہک او کریندا پئے، مقصد ہے کالا موبلائل ݙیسن یا تیل ݙیسن، اس وجہ کولوں او جناب اپݨا انہاں دی پوجا پاجی، صفائی وغیرہ سارا کوئی نظام خود کریندا ودے۔ یعنی کہ انہیں طرف رکھیا کوئی نہیں، ویسے کریندا ودے۔ تے موٹر سائیکل جو کھڑے ہو تو میں ݙکھینا۔ موٹر سائیکل تہاکوں نظر آیا سی، کہیں بجیاں کھڑیاں موٹر سائیکل دے اُتے۔ اے ہے بندے دا حال۔ مالک۔ باقی ویور، تہاݙیاں محبتاں لو you تھی ڳیا کہ تساں جیڑھی سپورٹ کیتی، انشاءاللہ اڳے وی مزید میکوں امید ہے کہ میکوں سپورٹ کریسو اور کریندے رہسو آخری دم تک۔ واللہ خیر الرازقین۔ السلام علیکم۔